الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، یک براتے گوشی کہ من مثلاً فقیرے آں، زر من نیستیں، بلے منا زر رسی، مردم زکات الفطر دینت وغیرہ شان دیا منا۔ پدا منی کرا زر بیت۔ گڑا منی کرا صدقہ فطر کجا ٹیم واجب ایں، سرا واجب ایں یا واجب نہ ایں؟ صدقہ فطر انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، صحیح بخاری مسلم حدیث ایں، فرض رسول الله صلى الله عليه وسلم صدقة الفطر صاعا من تمر أو صاعا من شعير أو صاعا من أقط أو صاعا من زبيب على الحر والعبد والذكر والأنثى والصغير والكبير من المسلمين۔ اللہ تعالی ءَ فرض کتگ، اللہ ءِ رسول ءَ فرض کتگ، فرض کتگ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ۔ اور اللہ ءِ حکم ءَ آ زکات فطر یا کہ ما سرسائے گوشاں بلوچی ءَ، زکات الفطر اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرض کتا صاعا من تمر، صاعا من تمر، نائے یا کہ شعیر جو یا کہ کشمش یا کہ ہرچی کہ علاقہ ءِ جند ءِ ورگ ہست، ہما ورگ ءِ جنس ءَ چہ۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم ادا اے نص یعنی موجود ایں کہ طعام یعنی ورگ در کنگ بہ بایدیں، زر در کنگ مہ بی۔ نو کدی انسان سرا واجب ایں؟ ہر ہما مسلمانے کہ آئی ءَ عید ءِ روچ اور شپ ءِ راشن ہستیں، عید ءِ روچ اور شپ ءِ راشن آئی ءَ ہستیں، اور آئی خرچہ، آئی چکانی خرچ اور ہما ہر کسی خرچ کہ آئی سر واجب ایں، اے ہستیں، ہنگا آئی راشن ہستیں دگہ بچتہ۔ گڑا آئی سرا زکات فرض ایں، زکات الفطر اے فرض ایں۔ نے اگاں تئی کرا راشن ہست، ہمینچو کہ تو مثلاً عید روچ ءَ یا شپ ءَ تئی وتی خرچ بنت، راشن تئی خرچ بی، اور تئی چکانی، تئی لوگ ءِ ہما کہ ضروری انت تئی سرا خرچ کنگ آنی سرا، یعنی شمئے راشن پورا بان، عید شپ ءُ روچ ءِ یک شپے یک روچے مثال۔ نی گڑا دگہ اگاں بچتہ شمئے سرا، اگاں شمئے کرا راشن ہستیں، گڑا شمئے سرا واجب ایں، شمئے سرا فرض ایں کہ در بکنتے۔ اور باقی زر نہ، زر در کنگ باید مہ بی۔ جمہور علماء ہمے چیزا گوشاں، گوشاں صحیح نہ در کنگ۔ الا امام حنیفہ رحمۃ اللہ علیہ گوشی نقد در بکن۔ بلے صحیح گپ آ ہمے ڈولائیں راجح تریں کہ مردم جنس یعنی راشن در بکن۔ تو راشن ءَ چنچو در کنگی؟ آ 2 کیلو نیم یک مردمے۔ یک مردمے 2 کیلو نیم اندازہ در بکن، ہمینچو کہ ترا ہستیں۔ اگر ترا لہتی ہستیں و لہتی پشت نہ کپی، راشن و ورگ پہ تو ترا زر نیستیں، گڑا تئی سرا لازم نہ ایں۔ والله أعلم۔ صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه۔